دروت و درہبات، گلیں چاروکاں وش اتک کنیں شمارا بلوچی پلیٹ فارم یوٹیوب چینل ءَ۔ انچو کہ مئے یک روایتے ہستیں کہ ما بلوچی زبان ءِ زانتکاراں، شاعراں، ادیباں وتی دیوان ءَ، وتی مجلس ءَ لوٹائینیں، گوں آہاں زبان و ادب و لبزانک ءِ بابت ءَ گپ و تران کنیں۔ اے درگت ءَ مروچی گوں ما عبداللہ شوہاز ہمراہداری کنگا ایں۔ عبداللہ شوہاز بلوچی زبان ءِ شاعرے، نبشتہ کارے و رجانکارے و کار و روزگار ءِ حساب ءَ و لیکچرارے، کالج ءَ وانینی، بلے بلوچی زبان ءِ واستہ آئی ءِ کہ ہما کاراں آ ہم ہستاں۔ شاعری ءِ دو کتاب چاپ بیتا، رجانکانی چار کتاب چاپ بیتا کہ انٹرنیشنل ہما کہ نبشتہ کاراں آہانی ناول بلوچی ءَ رجانک کتگاں، رامیں، شیطان و جنکیں، کامیو ءِ مرگ ءِ وشی ایں، شاعری ءِ کہ دو کتاباں، بہت ءِ بادگیر و ریکو۔ یک سفرنامہ ہم چاپ بوتا، سفر روانکا۔ تو عبداللہ شوہاز ءِ کہ استیں بلوچی ءِ کہ مختلفیں جتا جتائیں کہ تہراں اودا نبشتہ کتا۔ عبداللہ شوہاز، ما ترا وتی مجلس ءَ وش اتک کنیں۔ او ما تئی منتواریں کہ تو کہ ہما گران قیمتیں وہدیں چاہی وہد کشتگ و اتکگے۔ چوناہا و ایشی کہ تو یک ادبی مردمی ئے، بادے ما بنداتا چہ ادبا بکنیں، چہ لبزانکا بکنیں، بلے چونکہ یک فارملٹی بی، ما ہمے یک ادبی ادیبے بی یا لبزانکارے یا نبشتہ کارے کہ بی، آئی ءِ یک زندے ہم بیتیں، تو ما زانگ لوٹیں کہ تئی ہما تو کجا ودی بوتگے، تئی وانگ و زانگ ءِ کہ ہما پژدریں، او تو مرچی کہ اے منزل ءَ زندگی اتکے سر بیتگے، چونیں مرحلہ آں گوستگے، ما ترا ہمے جستا کنگ لوٹیں۔ ما اصلا بوتگاں ودی بلیدہ، جی ہاں۔ کیچ دمگ بلیدہ کہ چہ شما ہم نزیک انت اور ہاں، بالکل۔ گیشتر مردم آئی ءَ زاننت۔ بلیدہ ما وتی بندات وانگ ہم چمودا کتا، پرائمری ءَ میناز بستے اود جاگہ۔ جی ہاں۔ بلیدہ پرائمری و پرائمری ءَ پد پدا میٹرک ہم ما ہمودا چی کتا۔ جی ہاں۔ میٹرک ءَ پد گڑا پدا یہ جنجالی بو کہ مئے لوگ ءِ مالی جاور اے وڑ نہ اتاں کہ ما ہاں۔ دیمترا پہ وانگ و زانگ ءَ جی ہاں۔ شت بکنیں۔ گڑا اے ڈول بو کہ ما میٹرک ءَ چہ پد یک پرائیویٹ اسکولے ءَ کار کنگ بندات کو، یک صحیح۔ ٹیچرے حیثیت ءَ۔ جی ہاں۔ تو اود ءَ چہ ما 5 سال ہمے اسکول ءَ کار کت۔ بلے۔ رژن اسکول است نا اود ءَ، ہاں، ہاں۔ کیچ دمگ ءِ باز نامی اسکولے۔ ہاں۔ 5 سال ایز اے ٹیچر ما ہمدا کار کت و ہمے نیاما ما پرائیویٹ ایف اے ہم کت۔ پرائیویٹ ایف اے ءَ چہ پد پرائیویٹ بی اے ہم کت۔ بی اے ءَ چہ پد گڑا ما یک چیزے سما کو کہ اود ءَ علاقہ بازیں وہدے گوزگ ءَ چہ پد مردم زنگ بوان انت۔ جی ہو۔ اور علاقہ ہما کہ تب و میل ءَ کہ جی ہو۔ رجحانی است وانگ ءِ نیمگا معلوم کہ روگ ءَ۔ جی ہو۔ تو اود ءَ چہ ما چارے کہ ما ادا علاقہ بننداں ما پشت کپاں۔ جی ہو۔ گڑا اے نیام ءَ ہرچی کہ کوششے جد و جہدی بوتگ ات ہمیش ات کہ ما کجام ٹائم ءَ بلیدہ چہ در بہ کپاں و یونیورسٹی ءَ پہ بلے۔ وانگ ءَ برواں۔ گڑا 2016 پدا چودہ چہ من اتکاں ادا بلوچستان یونیورسٹی ءَ ہو۔ داخلہ زرت و پدا چہ ہمدا چہ ما کستے ماسٹر کو، ہو۔ ماسٹر پد من ایم فل ہم ہمدا چہ کو، ہو۔ بلوچستان یونیورسٹی ءَ چہ۔ اور ایشی ءَ چہ پد گڑا پدا ہمیش ما پہ کار و روزگار یک برے ماسٹر ہم لگتاں ہو۔ اسکول ءَ۔ ماسٹری ءَ چہ ابید ما پبلک سروس کمیشن ءَ چہ اتکاں نو۔ ہو۔ چودہ چہ کستے لیکچرار ہوں، انو ہمیشہ ایز اے لیکچرار کار کنگ۔ مطلب چہ پرائمری ءَ بگر دانکہ تو ادا لیکچراری ءَ وانینان کتگے۔ جی ہو۔ لبزانک نیمگا چون اتکے؟ اے شوق ترا کجا چہ رسے؟ ما اشتی کہ ما لبزانک نیمگا دلگوش بیگے کہ ما چی آ کجام پژدر اتاں کہ ترا اے نیمگا آورتش؟ اصل ءَ لبزانک ءِ نیمگ ءَ آیگ ءِ وڑ بو کہ ہما ٹائم ءَ کہ ما وانگ ءَ اتیں اسکول ءَ تقریباً ہمے 4 و 5 ءِ دور ءَ، چارمی کلاس ءَ یا پنچمی کلاس ءَ، اے ٹائم ءَ بی ایس او ہم باز سرگرم ات۔ مئے دمگ ءَ اود ءَ منی ناکوزتک کہ است ات، آ بلیدہ زون ءِ است جنرل سیکرٹری ات۔ تو ایشی ءِ کرا ہر وہد ءَ ہمے اخبار اتکنت، خاص کر اے ٹائم ءَ آساپ ات۔ روتاک آساپ ات و ماتک بلوچی، پدا ماتک سچکان ہم ایشی ءَ چہ پد اے ہر وہد ءَ بلیدہ اتکنت و آئی ءِ کرا اتکنت۔ گڑا ما ہر ٹائم ءَ ہمیشی کرا نشتگ اتاں، پرچہ کہ مئے خاندان ءِ توکا، مئے ہما کہ کہول ءِ آئی توکا وانندہ تریں مردم ہمیش ات، منی ہمے ناکوزتک ات۔ گڑا ایشی ہر ٹائم ءَ ما کہ نشتاں، ایشی ءَ مارا وانگ پرمات۔ جی ہو۔ روتاک داتی بھئی اخبار کشی بوان۔ ما وا ٹائم ہمیشانی ہیڈ لائن نہ وانت نہ ہمے اخبارانی۔ بلے آئی مارا سر و سوج کو کہ اے وڑ اے وڑ شمارا وانگی انت۔ پدا ایشی چہ پد مارا بلوچی وانینگ ہمائی ءَ ہیل دیان کو۔ صحیح۔ تو ما تک بلوچی ءَ ما وانگ بندات کو، من باز کسان اتاں۔ مطلب چارمی پنچمی طبقے یک گونڈو یا باز کسان ات۔ بلے بنداتی چیز ما چمدا چی وانگ شروع کتاں۔ یک برے کہ بلوچی ءَ گوں ما گون کپتاں، پدا اے ماہتاکانی وانگ کہ بندات کت، چی ءَ چی چو یک حبے پیدا بو کہ پورا نوکتریں چیزے ہر ٹیم ءَ رسگا۔ اسکول ءَ وترا سمائیں کہ اسکول ءِ کورس ءَ چہ ہر ٹیم ءَ چک تچان۔ تو اسکول ءِ کورس ءَ چہ چونی ءَ ما شزار ات۔ تو ہر ٹائم ءَ یک تاکے رسے یا کہ اخبار یا آرٹیکل چیزے وانگ ءَ رسے تو ہمے سما بو کہ ما دگہ نوکتریں چیزے ہیل کنگا آں۔ اے ہمے پدا ہمے جنون ءَ یا ہمے کریز ءَ کہ ایشی ءَ مارا پدا لبزانک ءِ نیمگ ءَ آران کو۔ گڑا آئی چہ پد اے بو کہ ما ہمے تاکانی تربت ءَ چہ وت ہر ٹیم ءَ کہ شہر ءَ شتاں، شہر ءَ چہ مئے دمگ آ ٹیم ءَ دور ءَ، راہ ہم نیست ءَ۔ دیر دیر ءِ سرا کہ ما شتاں، ہر ٹائم ءَ یک تاکے رسے، خاص کر پاک نیوز ایجنسی ءَ، اود آئی توکا اتکنت بلوچی ءِ تاک و ماہتاک اتاں، یا بلوچی شاعرانی کتاب اتاں۔ آ ٹائم ءَ شاعری وانگ ءِ میل زیادہ ات۔ رجحان گیشتر۔ گڑا شاعری کتاب ما ہم چمودا چی زرت، تو ہمے تاک ماہتاک ہم زرت۔ آ دور ءَ ما اخبار جہان ہم وانت، اور اخبار جہان ءِ ہمراہی ءَ دگہ یک زاگانی تاکے است، نونیال۔ ایشی ءِ قصہ مارا باز وش بوتنت۔ تو اے چیزاں ما چدا چہ زورگ و وانگ بندات کو۔ ایشی ءَ چہ یک کارے بو کہ یک نیمگے ما بلوچی وانگ ءَ اتاں، اردو ہم وانگ ءَ اتاں، و وانگ ءِ ہمراہی ءَ من نبشتہ کنگ چمدا چہ آستے آستے بندات کت۔ نبشتہ کنگ بندات ءَ ما و شاعری کت۔ شاعری کت و منی شعر یدا مزنیں مدتے ءَ وزن ءَ نہ اتنت۔ و من چیر اتاں، کس ءَ را پیش ہم نہ داشت۔ اے ہم بلائیں جنجالے ات۔ گڑا شاعری ءَ دیر ہم پد منی ہمودا علاقہ دگہ سنگتے است ات، آ چو چما سینئر ات، عمر ءَ ہم مستر ات۔ گڑا گڈی ءَ ما ہمائی کرا ایشاں ظاہر کو کہ بھئی من شعر لکھتاں۔ آئی چارتاں، گوشت، تئی شعر ادرو وزن ءَ چہ پرشتگ۔ گڑا ہمیشی ءَ امین ہمراز نامیں مئے سنگتے۔ امین ہمراز ءَ گڑا منا سوج دیان کو کہ اے ڈول، اے ڈول بکن، تئی شعر وزن ءَ کاینت۔ تو شعر من نبشتہ کو، شعر گڈی آتکاں وزن ءَ و بوتاں۔ بلے شعر ما ہر تاک ءَ کہ دیم داتاں، شعر چاپ نہ بوتاں۔ تو ادا چہ یک جنجال اے بو کہ لکھگا ما و لکھگا آں، نبشتہ کنگا آں، بلائیں مدتے وانگا آں، تاکاں ہم واناں، ہر ٹیم ءَ ماہتاک بلوچی ءَ رواں زوراں یا سچکان ءَ رواں زوراں۔ بلے جنجال ایش ایں، منی شعر ءَ چاپ نہ کناں۔ پدا ہمے نیام ءَ بلیدہ ءِ لتیں سنگت اتاں، چندن ساچ زئی ہمشاں گوں گون اتاں، گوں نور بلیدی ءَ، تو اے دگہ لتیں سنگت اتاں، اشاں سہ ماہی مستاگ ءِ نام ءَ بلیدہ چہ تاکے کشگ بندات کو۔ گڑا مستاگ ءَ مئے وتی جند ءِ سنگت اتاں، ما چارے ادا بلکہ مئے شعر چاپ باں، ادا ہم چاپ نہ بوت۔ رعایا نہ گپت۔ نہ، رعایا نہ گپت۔ پدا گڑا یک چیزے من سما کو کہ ما شاعری ءِ بدل ءَ قصہ نبشتہ بکناں، آزمانک نبشتہ بکناں یا دگہ چیزے۔ گڑا ہمے دور ءَ ما پدا آزمانک نبشتہ کنگ ہم بندات کو۔ و منی اولی آزمانک کہ استیں، آ سہ ماہی مستاگ بلیدہ چاپ بوتگ۔ پدا ایشی ءَ چہ پد گڑا ما آزمانک لکھگ مسلسل ہمے دور ءَ بندات کو۔ آزمانکی تقریباً ہمے 2012 و 11 و ہمے دور ءِ گپ ایں، 13 ءِ دور ءَ۔ اے دور ءَ گڑا لتیں تاک و ماہتاک ءَ منی آزمانک چاپ بوان بوتگ، نوں کمکے منا ہمودا چہ سکین رست کہ من نبشتہ کت کناں۔ کناں۔ پدا منی شعر اتاں، جتائیں تاک ماہتاکاں ادا اودا چاپ بوان بوتاں۔ گڑا چمدا چہ نوں ما یکوئی ہمے نیمگا آیان بوتاں اور منا سما بو کہ ما ہمے پڑے مردمے اور باید ما نبشتہ بکنی و بوانی۔ تو ما چمدا چہ بندات کتوں۔ تو شاعری ہم کتا، آزمانک ہم نبشتہ کتا، تئی شاعری ءِ کتاب ہم چاپ بوتگاں، بلے عبداللہ شوہاز بلوچی ادب ءَ رجانکار ءِ بستار ءَ گیشتر زانگ بی۔ من پرسنلی کستیں ترا گیشتر یک رجانکاری ءِ بستار ءَ زاناں۔ تو اے رجانکاری ءِ نیمگ ءَ ترا چون پدا واہگ بو؟ اصل ءَ اے وڑ ات کہ پژدر چی ایں؟ پژدر اے وڑ انت کہ ما ہمے نیام ءَ کہ قصہ نبشتہ کنگ بندات کو، قصہ تو منی چاپ بوتنت، جتائیں تاک و ماہتاکاں، بلے شریں تاکاں چاپ نہ کتنت۔ چونکہ آدینک ءِ وڑیں جاگہ اگاں ما دیم داتیناں یا دگہ لتیں تاک اتاں، ایشاں چاپ نہ کتاں۔ بلوچی زند ءَ چاپ بوتاں، سہ ماہی کپوت ءَ، بلیدہ، مستاگ ءَ یک قصہ چاپ بو، کرکینک ءَ۔ ہما گاریں تاک کہ آ زیادہ مردماں نہ ونتن، ہما ہمے قصہ چاپ کتن۔ تو قصہانی ہمے لکھگ ءِ دورہ کہ ما آزمانک لکھگ ءَ اتن، منا یک چیزے سما بو کہ ما قصہ و لکھگ ءَ آں، بلے اصل ءَ ما قصہ آ وڑ کہ لکھگی آ وڑ لکھت کت کنگ ءَ نہ آں۔ تو ما اے چیز ءَ را وتی نزوری ءَ را وت سما کو۔ گڑا ہمے دوران ما رجانک ہم ونتوں۔ اے بلوچی ءَ کہ جتائیں ناول و آزمانک و قصہ کہ بلوچی ءَ رجانک بوتگ اتاں، اے وڑیں کتاب من لتیں ونت۔ ایشانی من یاد انت کہ اولی رجانکی کتاب کہ من بلوچی ءَ ونتگ ءَ درآمد ات۔ ہاں۔ بیزن سبا ءِ۔ بلے، ہاں۔ بیزن سبا ءِ درآمد ءَ را کہ ما وانت تو ادا چہ ما یک چیزے سما کو کہ اگاں ما قصہ فی الحال نبشتہ کت نہ کناں، ہاں۔ گڑا ما ہمے قصہ کہ منا دوست باں، اشاں بلوچی ءَ، ہاں۔ بیاراں۔ گڑا اولی کتاب کہ منی است ات، کتاب نہ ات، بلکہ ہمے نونیال ءَ چی ناول ٹی ءَ، ہاں۔ کسانیں، 60 یا 65 تاکدیم ءَ، ہاں۔ گیت۔ اشتیاق احمد نام ءَ، ہاں۔ رائٹر ات آئی ءِ، نام ات آخری امید۔ ہاں۔ زاگانی واسطہ زاگانی، زاگانی۔ صحیح۔ ہاں۔ گڑا ما ہمیشی ءَ را درساں چہ پیسر، ہاں۔ رجانک کو۔ ایشی ءَ چہ پد پدا دگہ یک و دو کتاب ما رجانک کو، بلے انگت منا سما بو کہ، ہاں۔ ما تنیگہ ایشی ءَ، ہاں۔ شری ءَ رجانک ءَ اوں سرپد بوگ ءَ، ہاں۔ نہ آں۔ گڑا ما پدا رجانک ءِ وانگ، ہاں۔ بندات کو۔ جتائیں ہرچی کہ بلوچی ءَ رجانک بوگ ءَ اتاں، دگہ زبانانی، ہاں۔ ہمے کہ انگریزی ءَ چی یا اردو ءَ چی کہ بلوچی ءَ رجانک، ہاں۔ بوتگ اتاں، ما ہمیشانی وانگ بندات کو، چونکہ آ ٹائم ءَ ما بیزن سبا زانتگ ات، ہاں۔ شرف شاد، ہاں۔ ترا زانتگ ات۔ ہاں۔ اور ایشی ءَ چہ پد پدا و رجانکارانی یک، ہاں۔ بلائیں لڑے آیان بو دیما۔ ہاں۔ تو ایشان ما وانان کتاں۔ نوں رجانک ءِ وانگ ءَ چہ رند، رندا منا سما بو کہ ما کجام جاگہ، ہاں۔ ردی کتا و، ہاں۔ کجام منی نزوری ءَ، ہاں۔ ایشاں ما بکشی۔ جی۔ گڑا اے وڑا قصہ کہ گوں ما نبشتہ کنگ نہ بو، یا ما چارے کہ ما قصہ، آ وڑا قصہ گوں ما، ہاں۔ حساب کت کنگ نہ۔ ہاں۔ گڑا ما چارے ہما قصہ کہ منا دوست بی، ہاں۔ ناولے یا آزمانکے آئی ءَ را ما بلوچی ءَ را بیاری۔ ما کہ تئی ہما کتاباں چاریں کہ، ہاں۔ تسلسل گوں ما چاپ بوگا ہاں، یا سوشل میڈیا توکا تئی چیزاں چاریں کہ، ہاں۔ وقتاً فوقتاً کایاں، تو مطلب تسلسل گوں ما نبشتہ کنگا ہے۔ تو اے تئی نبشتہ کنگ ءِ کہ ہما طریقہ کار ایں آ چی ایں؟ اصل نبشتہ کنگ ءِ منی ترتیب اے ڈول ایں کہ ما و ہر وہد کہ گیگ باں، لہتیں وہد منی کموکیں جندے ہما ذاتی دزگٹی و جیڑہ و جنجالانی وجہ چہ ما چو پیسر ءِ ڈولا نبشتہ کت کنگ ءَ نہ آں یا ونت کت کنگ ءَ نہ آں۔ بلے منی یک عادتے بوتا کہ ہما اسکول ءِ دور ءَ چہ، ہاں۔ بلکہ کہ ہرچی وہدے ما چو کہ پارگ بوتگوں، گیگ بوتگوں، گڑا ما یا و ونتہ، ہاں۔ یا نبشتہ کتہ۔ یعنی ما ہر ٹائم ءَ کہ گیگ بوتگوں، ما ہمے کوشش کتہ کہ چیزے نہ چیزے، ہاں۔ بواناں۔ پدا نبشتہ ءِ جنجال اے بوتہ کہ نبشتہ مردم بکن چے نا۔ ہاں۔ پدا نبشتہ نہ کنگ ءَ چہ مردم زنگ گی۔ ہاں۔ زنگ کہ ترا یک برے لگے، پدا، جی، دوبارہ پدا زندگ بوگ ءَ، ہاں۔ جنجالے۔ نوں ما ہمے واسطہ نبشتہ ہر وہد ءَ کناں تانکہ ما زنگ مہ گراں۔ ہاں۔ اگن دگہ چیزے نہ بی، مطلب ما اگن کتابے رجانک کنگ ءَ نیاں، ہاں۔ یا ما وتی جند ءِ قصہ ءِ چیزے، ہاں۔ نبشتہ کنگ ءَ نیاں یا شاعری کنگ ءَ نیاں، گڑا ما چوش کناں کہ کتابے ونت، ہمے کتاب ءِ سرا نبشتہ، جی۔ کناں۔ یا لبزانکی دگہ جیڑہ ءِ جنجالے، ہاں۔ یا انچیں ہیالے ذہن ءَ اتک کہ بے، ہاں۔ چیز ءِ سرا نبشتہ، صحیح۔ کنگی۔ ما ایشی ءَ اے خاطر ءَ کناں کہ ما ہما کہ تسلسل منی، ہاں۔ چلگ ءَ، ہاں۔ ما زنگ مہ گراں۔ بالکل۔ اب چون ایشی کہ ہمے وڑی کہ مردم، ہاں۔ ہر وہدا کہ نبشتہ کہ کاں، ہاں۔ نبشتہ کاری چون ایک پریکٹس ہے نا۔ پریکٹس ہے، ہاں۔ مردم کہ پریکٹس کنان بی، ظاہر ہے آئی ءِ پریکٹس، جی۔ گہتر بیان بی۔ ہاں۔ اور تئی دومی گپ ہم شری گپی کہ تو گو کہ اولی گپ کہ تو جتگا کہ، ہاں۔ تو شاعری کتا، قصہ نبشتہ کتا، پدا، ہاں۔ رجانک نیمگا اتکگے۔ تو اے ہم ہمے وڑ بی کہ، ہاں۔ باز وہدا نوکیں مردمے کہ، ہاں۔ نبشتہ کنگ شروع کن تو آ نظام چے بکناں، ادا سرجاں، اودا سرجاں، داں کہ وتی ہما کارا، وتی چیزاں درگیجی۔ تو گوشگا ات کہ تو چونکہ ہر وہدی کہ فارغ بے تو نبشتہ وانگا ئے یا نبشتہ کنگا ئے۔ تو اے وانگ ءِ وہدا کجام ہما نبشتہ کار بیتن کہ ترا گیشتر متاثر اش کتا؟ وانگ ءِ وہدا بازیں نبشتہ کاراں چہ من متاثر بوتگاں، و ما یک چیزے سما ہم کتا کہ لبزانک استیں، لبزانک وہد زوالی یا ٹائم پاسی چیزے نہ انت۔ مرچی کہ لبزانک ما وانگ اتکاں اشی نیمگا یا ہیل کنگ ءِ جہد کنگا یا جتائیں مردماں آئینی گوما ننداں، سینئریں مردماں۔ جی۔ تو اود چہ وانگ ءَ چہ یکے ہمے مردمانی کرا نندگ و پادایگ ءَ چہ یک چیزے ما سما کتا کہ لبزانک سنگینی لوٹی، لبزانک وہد لوٹی۔ بالکل۔ اے وڑیں چیزے نہ کہ ہر ٹائم تو گوشے ما موقع رسی ما وانا یا موقع رسی ما کستے نبشتہ کناں۔ صحیح۔ تو نبشتہ کنگ ءِ وہد ءَ جتائیں نبشتہ کار بوتگ کہ ما چہ متاثر بوتگ۔ ہاں۔ مطلب اگاں بلوچی ءِ تو نبشتہ کارانی ہبراں بکنے، بلوچی ءَ سید ہاشمی و صبا دشتیاری ءَ چہ ما باز متاثر بوتگ۔ اے دوئیں کارستاں چہ متاثر بوگ ءِ یک مستریں وجہ ایش کہ اے سکا سنجیدہ بوتگ انت لبزانک ءَ گوں زبان ءَ۔ کہ یک کارے آیاں بندات کتا تانکہ زند ءِ ہما گڈی ساعت ءَ گوں ہمائی ءَ لگوک یا گوں ہمائی ءَ ہمگرنچ بوتگ انت۔ ایشاں چہ علاوہ جتائیں کہ نبشتہ کار است، ما بنداتی دور ءَ کہ ونت، بنداتی دور ءَ یک چیزے است، انسان ہر ٹیم موٹیویشن لوٹی نا۔ بالکل۔ نوں من زاناں موٹیویشن ما کجام رنگ ءَ سکینی لوٹی اصل۔ تو آ دور ءَ ما یک دو کتاب انچیں اتاں کہ ایشاں من ءَ سک چو متاثر کو وتی نیمگ ءَ نا۔ یکے وا اے نیلسن منڈیلا ءِ آزادی کی شاعر ءَ۔ اے انگریزی ءَ تو مان ونت کت نہ کو آ ٹائم ءَ، اردو ءَ است ات۔ ہمے اسکول ءَ کہ ما وانینگ ءَ اتاں، اود ءَ لائبریری ءَ ہمے کتاب من ءَ دست کپت، گڑا من ءَ سنگتے گوشت، ایشی بوان، باز مزن ات، 700 و چیزے تاکدیم ات۔ تو ایشی ءَ را ما ونت تو اود ءَ چہ یک چیزے ما سما کو کہ انسان ہر کس کہ است انت، اگاں چاگرد ءِ توکا ایرا یک کردے است، یک کردے واہند انت، آ انچو پدیم نیتک، بلکہ آئی پشتا آئی جد جہد یا آئی اسٹرگل یک بلائیں پشدرے آئرا گون پیداک۔ تو اے کتاب ءَ چہ منا یک سکینے رست۔ پدا ایشی ءَ چہ علاوہ رندا وا ما ہمے عبداللہ جان جمالدینی ءِ یک کتابے است ات، لٹکانہ۔ لٹکانہ، ہاں۔ لٹکانہ ءَ کہ ما ونت، لٹکانہ اے انچو یک حسابے یک موٹیویشنل قصہ ات کہ آ وتی قصہ آرگ ءَ اتنت کہ ما چون وتی نوکری اشتگ ات پہ زبان ءَ یا پہ مہلوک ءِ سیاست ءِ خاطر ما کجام واری و سکی و سوریاں چہ گوستگیں۔ تو آ دورا مارا ہر ٹائم ءَ ضرورت ات سکین ءِ یا موٹیویشن ءِ۔ تو آ دورا مارا اے وڑیں کتاباں متاثر کت۔ پدا رندا کہ ما واناں بوتیں، اود ءَ چہ ما سما کو کہ انسان پہ موٹیویشن ءَ زندگ نہ بی، بلکہ زندگ بوگ ءِ واسطہ، کار کنگ ءِ واسطہ ترا انچیں نکان وانگی ءِ یا انچیں کتابے، انچیں موادے کہ آئی چہ ترا چیزے برسی۔ انسپائریشن ءِ برسی۔ تو کہ ہمے گپ ءَ ات کہ تو نیلسن منڈیلا ءِ کہ زند نامہ ونتا، ترا بازیں موٹیویشن رستا، اودا چہ باز سکین رستا کہ آ زندگی توکا جد و جہد کنگی ایں اور چیز انچو نہ باں، آن پشتا مزنیں تچ و تاکی و جہدے بیتے۔ تو چونکہ ایک ٹیچر ہی ہے، کالج ءَ وانینے، تئی اسٹوڈنٹاں گوں تئی انٹریکشن و گپ و تران بی۔ ہمے کہ ورنا ہاں، مئے اے کتاباں وانگ ءَ اشانی رجحان چونیں و خاص کر پدا لبزانک ءِ نیمگا، مطلب تو چونکہ لبزانکی مردمے، ظاہر ہے ہمے چیزاں را نوٹ کت کنے، تو لبزانک واناں یا نہ واناں؟ اصلا مئے کرا انوگیں کہ نودربراں گیشتریں، شہری نودربرانی تب جتا انت و کوچگ ءِ نودربرانی تب جتا انت۔ نوں من چونکہ دوئیں جاگہاں بوتگاں، تربت ءَ ہم بوتگاں، گوادر ءَ ہم بوتگاں اور نوں شال ءَ ہم۔ تو شہرانی نودربر وانگ ءِ نیمگ ءَ، خاص کر اے جنرل اسٹڈیز انت کہ ایشی ءَ ما گوشیں، کسے لبزانک وانی، کسے سیاست وانی یا کسے دگہ پڑے ءَ وانی۔ اے وڑیں چیزانی نیمگ ءَ اشانی رجحان شہر ءِ توک ءَ نیست۔ شہر ءِ توک ءَ یک ہما مقابلہ ءِ ماحول ءَ یک جوڑ بوتہ کہ ہر کجا مردمے گیشتر مارکس بگی یا یک مردمے میڈیکل ءَ سیٹ گی یا دگہ جاگہے سیٹ گی، تو نودربرانی ہما کہ رجحان یا آئینی ٹیچراں یا آئینی مات و پتاں شہر ءِ توک ءَ آئینی کرا اے پروفیشنل رجحان، فیلڈ ءِ نیمگ ءَ چہ۔ پروفیشنل فیلڈ ءِ نیمگ ءَ رو اور آئینی کرا اے رجحان نہیں کہ منی چک چیزے بزان، بلکہ منی چک چیزے جوڑ بہ بی۔ اور چک کے کرا اسٹوڈنٹ کہ ہستاں ادا نودربراں، آئینی کرا رجحان ہمیش انت کہ مارا مطلب میڈیکل ءِ سیٹ گرگی ہے یا مارا وانگی ہے۔ اے چیز وانگی نہیں کہ ما بزانیں۔ لبزانک ءِ وانگ ءِ رجحان شہر ءِ توکا یا مطلب تاریخ ءِ یا سیاست ءِ، اشانی رجحان باز کم مطلب سوشل سائنس باز کم وانگ باز بی۔ کم وانگ بی۔ کوچگانی اود ءَ کہ نودربر اَنت، اود ءَ یک چیزے ما سما کتہ کہ اود ءَ ہر ٹائم ءَ ہر سال ءَ ترا لھتے نودربر رسی کہ آ لبزانک ءِ نیمگ ءَ آیانی رجحان است انت۔ وت شاعری ہم کناں، وت نبشتہ کناں، قصہ نبشتہ کناں، آ واناں۔ مئے نیمگ ءَ اے رجحان است انت، بلے ہمے کہ نوکیں دور ایں، نوکیں دور ءِ کہ ہمے تچ و تاگ ایں، نوکیں ماحول ءِ مقابلہ ءَ یا ہمے خاص کر موبائل و ایندگہ چیزاں، ٹیکنالوجی کہ اے گیجٹس آں استعمال کنگ ءَ، ایشانی چہ یک تاوانے بوگ ءَ کہ مردمانی وہد باز ادا روگ ءَ۔ یک مردمے نشتہ سجیں روچ گوں موبائل ءَ گیروشگ ءَ اور ہمیشی آئی ءَ 1 گھنٹہ ءَ رو، 2 گھنٹہ ءَ رو، یا صبح سرا وتی کاری ءَ یا وانگ ءَ، آئرا پہ جنرل وانگ ءَ یا لبزانک ءِ وانگ ءَ یا دگہ چیزے وانگ ءَ وہد ءِ جند رسگ ءَ نہ انت۔ ڈیجیٹل کہ استیں وانگ و زانگ ءَ مردمانی سرا اثر دور داتا، بلے ڈیجیٹل وت یک ہم یک مزنیں دنیائے۔ اے آئی کہ اتکا یا کہ نوکیں دورے کہ انٹرنیٹ ءِ ہما آسراتیاں او ڈیجیٹل ورلڈ ءِ کہ ہما زانت و زانگ ءِ ہم باز اہمیت داریت۔ گڑا اے کہ تو گوشے کہ مئے ورنا ڈیجیٹل گیجٹاں گوں دلگوشاں، اے تئی ہیالا چو مثبتیں وڑیا ہاں؟ نہ، مئے کرا جیڑہ ایش انت کہ مئے کرا مردمان ءَ، چلو اگاں یک الیکٹرانک گیجٹ استعمال کنگ ءَ یا سوشل میڈیا استعمال کنگ ءَ، مختلف پلیٹ فارم، اودا آیان ءَ ایشی ءِ بارہ ءَ زانت و سرپدی نیست انت۔ نوں دگہ جاگہ ءَ ہرچی کہ ہما تو گوشت کنے دیما شتگیں ملکاں، آودا اگاں چکے ءَ را ٹیبے دیگ بی، آئی توکا ہما خاصیں ایپس یا ہما چیز کہ آ چکے ضرورت ءِ حساب ءَ نا۔ نوں مئے کرا اگاں یک اسٹوڈنٹ ءَ را، نودربرے ءَ را موبائل ءِ چیزے گون انت، آ ہرچی ایشی ءِ توکا کت کن۔ آئی سرا ہچ پابندی نے، ہرچ وڑیں ایپسے یا ہر چیزے ہر جاگہ شت آئی ءَ را کارمرز کت کنت۔ پدا آرٹیفیشل انٹیلیجنس وت بلائیں زانتے، بلائیں دنیا ءِ۔ بلے مئے کرا ایشی ءَ را ہمے نودربر کہ استاں، ما دیستگاں ایشی ءَ را وتی رنگ ءَ غلطیں رنگے ءَ استعمال کنگ ءَ۔ چونکہ اگاں تو نودربرے ءَ را کارے دے، اسائنمنٹے بی، برو کہ استیں مرچی بلوچستان ءِ تاریخ ءِ سرا چیزے لکھ کو بیا۔ اے وت نہ رو نہ لکھیت۔ اے چوش نہ انت کہ اود ءَ رو گوگل ءَ یا جتائیں سائٹاں پہ وتا موادے یا نکانے پٹیت و پدا وت نبشتہ کنت۔ اے رو ہمیشی ءَ کہ استیں چیٹ جی پی ٹی ءَ جام بے۔ منا کہ استیں بلوچستان ءِ تاریخ ءِ سرا اے چیزاں نبشتہ کنو بدے۔ اور ہمیشی ءَ بالکل ہمودا کاپی پیسٹ کن اور پدا کاری ترا دنت۔ نہ، ایشی ءَ یک نقصان اے ہم بوگ ءَ نا۔ اے وشی کہ ایشی ضروری ہے کہ تو چیٹ جی پی ٹی بی یا کہ دگہ آسراتی باں، ایشاں مردم فائدہ ضرور چست بکن۔ بلے وتی کہ ہما علم ایں، وتی زانت ایں، آئی ءَ ہم آئی توکا ہم بزیری گوں، و آئی ءَ را وتی تبا پدا آرگنائز ہم بکن۔ نوں ما پدا چہ کالج ءِ استادیں عبداللہ ءَ رجانکاریں عبداللہ شوہاز ءِ نیمگ ءَ کائیں۔ منی جست اش کہ ترجمہ ءِ وہدا ہما کہ سورس لینگویج ایں، اصل زبان ایں، تو کہ وہدے یہ را رجانک کنے و ٹارگٹ لینگویج توکا کاری ہے، گڑا بازیں لفظ ہستاں کہ آ ترجمہ نہ باں، یا بازیں گالبند ہستاں کہ آ ترجمہ نہ باں۔ اے وڑی وہدا اور تو چی کنے؟ ما اصلا یک چیزے ہستیں کہ ما وہدے کہ رجانک کنگ باں، ما کتاب کہ منا رجانک کنگی ایں، آئی ءَ ما سے چکر یا چار چکر پیسرا واناں۔ اور ہرچی کہ مشکلیں گالے گالبندے ہستیں، آیاں من نشان ہم کناں۔ تو یک برے ما ہمے گالبنداں پٹاں، اشانی بیک گراؤنڈاں پٹاں کہ اے کجام سینس ءَ ما ایشی ءَ را کارمرز کت کناں۔ پرچا کہ تئی ہما کہ سورس لینگویج ایں، آ ہر ٹائم ءَ آئی چاگرد ہم جتا ایں۔ اور ہما نبشتہ کار ءَ کہ نبشتہ کتا، آئی درشانداب ہم جتا ایں، آئی تب و میل ہم جتا ایں، درستیں چیز جتا ایں۔ ما دو چیز ہر ٹائم ءَ جہد کناں کہ اشاں ما کناں۔ گالے یا گالبندے چیزے ما گنداں کہ اے مشکل ایں یا اے منی زبان ءَ اتک کت نہ کن، ما ادا دو کار کناں۔ یکے وا اگاں درچکے چیزے ما آ درچک مئے کرا نیست ایں۔ نوں مئے کرا اگاں چشے ہست ایں، ہمے چش کہ ہست ایں، ادا تو گلگت ءَ و نی نا، یا دگہ جاگہے نیست ایں نا۔ یا انچیں دمگے ءَ چی کہ تو کتابے رجانک کنگ ءَ۔ نوں اود ءَ من چون کناں، من گنداں ہمیشی ءَ نزیکتریں چیزے یا ہمے آبجیکٹ ایں، درچکے، دارے، مرگے، ہمیشی ءَ نزیکتریں چیزے من زوراں ایشی جاگہ ایر کناں۔ اور باز رند ءَ گالبنداں گوں ہمے وڑ بی کہ من گنداں اے گالبند اگاں ما وتی زبان ءَ وتی نیمگ ءَ چی بزورنے، ہما سینس ایں، اے سینس ءَ را بیان کت نہ کن۔ ایشی کہ بیان کت نہ کن، ما ہمے گالبند ءِ جند ءَ زوراں۔ انگریزی ءَ چہ گیشتر ما انگریزی ءَ زوراں اور ہمودا ایشی ءَ را پٹ کناں۔ نوں اے لتیں چیز و گال و گالبنداں گوں باں، دگہ لتیں چیزاں کہ مطلب تو سورس لینگویج ءَ زیادہ ویٹیج دے یا کہ استیں تئی ہمک ٹارگٹ لینگویج کہ تو مطلب بلوچی ءَ رجانک کنے، تو کجامی گوما زیادہ انصاف کنگ ءِ کوشش کنے نا۔ ادا دو چیز ما کناں۔ یکے و ایش ایں کہ ما ہما کہ نبشتہ کار ایں، ما سے چار رند کتاب ءَ اے خاطر واناں کہ تانکہ ما آئی درشانداب ءَ سرپد بہ باں۔ درشانداب ءِ یک فائدہ اے بی کہ تو تانکہ درشانداب ءَ آ نبشتہ کارے ءَ سرپد مہ بے تو اے ناول ءِ ہما کہ شیرکنی ایں قصہ ءِ یا ہما تام و لذت انت، ایشی ءَ تو وتی زبان ءَ آورت نہ کنے۔ یکے ایش انت، دومی پدا ما وتی زبان ءَ کہ کارنے، ما ہمے جہد کناں کہ درشانداب و ہما نبشتہ کارے بہ بی، بلے تب و میل کہ استیں ادا بلوچی بہ بی۔ یعنی ما ہر ٹائم ءَ جہد کناں کہ ہما اصل زبان ءَ یا ہما زبان ءَ کہ ما رجانک کنگا نیں، ما اے دوئینانی درمیان ءَ ہما سنگ و پارسنگ ایشی ءَ کمے برابر بداریں۔ تانکہ نبشتہ کار ءِ درشانداب ہم ہما رنگ ءَ است بہ بی ادیت اور اے بلوچی ءِ تب ءَ ہم آئیت۔ اچھا، ما کہ تئی رجانکاں چاریں، رام گووند مالے یا البیر کامو ءِ مرگ وشی یا پاولو کوہلو ءِ شیطان و جنک۔ اے کہ ما ہمے گداراں تیگاں رجانک کتگیں چاری دگہ دگہ ژانرے یا دگہ دگہ تہرانی گداراں۔ تو اے گدارانی رجانک کنگ ءَ تئی واسطہ کجام یہ رجانک کنگ گرانتر بیتا و پرچا؟ منی واسطہ اے گدار کہ چاپ بوتگ آں، اشانی توکا پما مشکل تر بوتا کامیو ءِ گدار ءِ رجانک۔ کامیو ءِ چونکہ گیشتریں کتاب و بلوچی ءَ رجانک بوتگ اتنت، یک تو ہم کتگ، بیزن سبا ہم کتگ، اور ایشی چہ ابید اے گدار کہ مرگ وشی ایں۔ ایشی ءِ رجانک ءَ منا جنجال اے بوتگ کہ ما کامیو ءِ کہ ہما تب و میل ات، یکے، دومی آئی ءِ درشانداب ات۔ ہاں۔ اے چیزانی گرگ پہ من کمو گران ات۔ اے واسطہ گران ات کہ اگاں بلوچی ءَ تو کامیو ءِ زبان ءَ یا کامیو ءِ ہمک درشانداب ءَ، ہاں۔ اگاں تو آئی ءَ مٹ بہ کن ئے ءُ بلوچی ءَ بیارے، ہاں۔ گڑا کامیو اودا پشت نہ کپی۔ نوں اے چیز ادا کہ استیں بیلنس دارگی ات۔ ہاں۔ بلے ایشاں چہ ابید دگہ یک گدارے کہ ما رجانک کتگ ءَ ارٹا میولر ءِ، آ ہم نوبل داد گپتگین ءِ، پاسپورٹ۔ ہاں۔ پاسپورٹ ءِ رجانک کنگ ءَ منا باز جنجال کتگ۔ ہاں۔ پاسپورٹ ءِ جنجال اے واسطہ بوتگ اتنت کہ آئی ءِ زبان شاعرانہ ءِ اور آئی ءِ تب و میل ہم شاعرانہ ءِ۔ نوں شاعرانہ تب ءِ رجانک کنگ یک زبانے چہ دومی زبان ءَ آرگ باز مشکلیں کارے، اور آ بھی پدا فکشن ءِ نا۔ تو اے خاطرا منا درساں چہ گیشتر کہ جنجال کتگ ات ہمے پاسپورٹ۔ چوناہا شاعری گرانتر بھی، پرچا کہ آئی ءِ زبان کہ میٹافوریکل ایں، چہر و شبینی زبان ایں، کمکے گرانتر بھی ظاہر ایں۔ جی۔ یک چوشیں کتابے ہست کہ تو ترا سک دوست بی، و تو لوٹے کہ رجانکی بکناں، یا کہ ہمے کتاب کہ تو رجانک کتگ تو گوشے منا اے دوست تر بی، یا کہ انگتا رجانک تو نہ کتا، ہما کجام کتاب اصلا کہ تو لوٹے کہ من رجانک بکناں؟ ہر دور ءَ منی دوستریں کتابانی ہمک لڑے مٹ بوان بوتگ۔ مردم کہ ردان مزن بوان بی، ما یکوئی ہیل کنگ ءِ توکا ایں نا، مردم ہیل کنان ءَ۔ تو اے مئے ہیل کنگ ءِ پروسیس ءَ ہر وہد ءَ منی کہ دوستریں کتاب بوتگ آیانی جند مٹ بوان بوتگ نا۔ چونکہ یک دورے ءَ منا داگستان، میرا داگستان کہ استیں، رسول حمزہ تو، اے منا باز دوست بوتگ ات۔ تو من ایشی ءَ را رجانک کنگ بندات کت، من کساس 100، 150 پیج ہمینچو رجانک کتگ ات، رندا من سرپد بوتاں کہ دگہ سنگت ایشی ءَ را رجانک کنگ ءَ انت، تو من ایشی ءَ را یلہ دات۔ ایشی ءَ ابید دگہ دو انچیں کتاب انت کہ آ منا سک دوست بنت، بلے انگت ما رجانک نہ کتگ ءُ منی واہگ انت کہ بکنان ئے۔ یکے وا اے چینی یک شاہزانتے است انت، لین یو تانگ۔ لین یو تانگ ءِ کتابے است، the art of life, زندگی ءِ مطلب ازم۔ اے منی ہیال ءَ منی گچینی کتاباں چہ یکے کہ منی واہگ انت من ایشی ءَ را رجانک بکناں۔ فکشن ءِ نہ انت، بلے باز جوانیں کتابے۔ ایشی ءَ ابید اوران پامک ءِ مائی نیم از ریڈ، اے ہم منی واہگ انت کہ من ایشی ءَ را رجانک بکناں۔ منی دوستریں کتابانی توکا لہتیں ہمیش انت۔ جی۔ رجانک بہ بی، لبزانک ءِ دگہ پڑ بہ باں یا زندگی بہ بی، بہرحال سرجمیں زندگی ءَ ٹیکنالوجی ءَ و اے نوکیں دور ءَ کہ ہمے ڈیجیٹل دنیا ایں، اے بدل کتا۔ تو اے دود ءَ تو چون گندے، تو چون مارے؟ جی، ما ڈیجیٹلائزیشن ءِ وتی بازیں فائدہ ایں نا۔ مرچی اگاں ما ادا رستگیں یا اے دور ءِ ہرچی کہ مئے ضروریات ایں یا لوازمات ایں، ڈیجیٹلائزیشن مئے بازیں کاراں آسان کنگ ءَ۔ بلے ایشی ءِ دگہ یک ہم دومی پہناتے ہستیں کہ اے دگہ باز چیزاں ہراب ہم کنگ ءَ نا۔ نوں چو کہ تو گوشگ ءَ ات لبزانک ءَ، لبزانک ءَ را اے چون سپورٹ کنگ ءَ یا چون فائدہ دیگ ءَ۔ انوگی دور ءَ مطلب یوٹیوب ءِ دور ءَ یا تو سوشل میڈیا ءِ دگہ جاگہ ءَ اے یک تئی مردماں تئی چیزاں آسانی ءَ بارت ءُ سر کنت، تئی نکان آیاں ارزانی ءَ گوں سر باں۔ بلے دومی نیمگ ءَ چو کہ مئے نیمگ ءَ رجانک بوتگ، لبزانکی رجانک۔ لبزانکی رجانک ءِ خاصیت ایش انت کہ ہما رجانکار کہ یک مردمے، یک نبشتہ کارے، آ وت کہ رجانک کنگ ءَ انت، آ ہما زبان ءِ تام ءُ شیرکنی ءُ لذت ءِ درسیں چیزاں اودا برجاہ داری۔ بلے ہمے رجانک اگاں تو گوگل ٹرانسلیشن ءَ روئے، ایشی ءَ را بہ کن ئے یا چیٹ جی پی ٹی ءَ چہ کن ئے یا دگہ جاگہ چہ دگہ ایپس ءَ چہ کن ئے، ایشی ءِ نقصان اے بی کہ اے ہما لبزاں وت ءَ را رجانک کن داں، بلے ہما درشانداب ایں یا ہما تام ءُ لذت کہ یا ہما احساس ءُ مارشت، احساس ءُ مارشت ایں، اے آ چیزاں ٹرانسفارم کت نہ کن۔ تو یک حسابے ءَ اے مارا فائدہ دئیگ ءَ، ڈیجیٹلائزیشن ءِ فائدہ و سک باز ایں۔ آیانی سر مردم ہبر کت کن۔ بلے دومی نیمگا ایشی تاوان ہم، لبزانک ءِ واسطہ ایشی تاوان ہم یعنی ایشی تئی گوشگ ءِ مطلب ایشی کہ زندگی ءِ دگہ پڑاں کہ اے ٹیکنالوجی ءَ مردم وتی آسراتی واسطہ استعمال کن بکنت، رجانکار ہم بکنت، بلے آ کستیں پدا ایشی ءَ را وتی کہ ہما انسانی معاملاتاں آہاں ہی توکا مان بکن۔ مئے گوں ترا مرچی کہ اے گند ءُ نند ایشی گڈی جست ہمیش ایں کہ تو یکے ہما رجانکاراں یا ہما ورناہاں کہ نبشتہ کنگ لوٹاں، آہاں چی پیغام دئے؟ ءُ دومی تو اوورآل تئی یک کلوہے اگاں پہ بلوچ راج ءَ ہستیں، چونکہ تو یک ادیبے ئے، شاعرے ئے، نبشتہ کارے ئے، سوسائٹی ءِ توکا وانندہ طبقہ چہ تئی تعلق ایں۔ تو اے کسے راج ءَ، بلوچ راج ءَ ہم اگر تو یک پیغامے دئیگ لوٹے۔ نوں ما وشیں کہ بچے نہ کہ ما کسے را پیغامے بدیاں، اے گپ تچک ایں نا۔ بلے من تہنا ہما کہ رجانکار، انچو کہ بلوچی ءِ نوکیں دور ءَ رجانکارانی مزنیں یک لڑے دیما اتکا۔ تو رجانکاں من واناں، نوکیناں من واناں اور کوانیں کہ مئے استاں سینئریں مردم آیاں من واناں۔ تو من تہنا صرف رجانکاراں یک، تو گوشت کنے دزبندی گوشے، یک کلوہ تو نہیں۔ من تہنا یک دزبندی کناں کہ رجانکار بایدیں آ ہما زبان کہ رجانک کنگے، یک بری آئی ءَ شری ءَ بوانی سرپد بہ بی، دومی وتی زباناں بوانی شری ءَ سرپد بہ بی و نوں رجانک بکن۔ چیا کہ مئے کرا گیشتر رجانک کہ آیگا ما ہمے سما کنگاں کہ ما ہما زبان کہ چی مئے سورس لینگویج، ما ہمائی تبا زورگ و بلوچی آرگا۔ اے مارا تاوان دیگا۔ باقی شمئے منتوار، سلامت بے چنل۔ تئی باز باز مہربانی عبداللہ شوہاز صاحب، تو اتکے مئے مجلس ءَ مارا وہد دات۔ و ما امید کنیں کہ دیمترا ہم تو کائے گوں ما ہم مجلس بے و ما شما پدا زبان ءِ لبزانک سرا گپ و تران کنیں۔ گلی چاروکاں، مئے مرچیگیں مجلس ہمدا ہلاس بو، بلے اگاں شما بلوچی پلیٹ فارم یوٹیوب چینل سبسکرائب نہ کتا گڑا الما بکنتے۔ ادا ما شما ادب سرا، زبان سرا و زندگی ءِ ایدگہ پڑانی سرا گپ و تران کنیں و کوشش کنیں کہ ہما زانت و زانگ، ہما سرپدی کہ مئے گورا ہستاں، مئے زانتکارانی گورا ہستاں، آہاں پہ شما سر کنگ کوشش بکنیں۔ و نوں منا شرف شاد ءَ اجازت بدیے، پدا شمئے دیما حاضر بیں دگہ روچیا، دگہ مراگشیا گوں ہمے وڑیں دیوانی۔ بلوچی plate form YouTube channel.